محمد علي، ڪير آهين پاڻ؟ سولنگي. ڪهڙي ڪيس ۾ آهين؟ مان سائين هن چون ٿا زوري زنا جي ڪيس ۾. چون ٿا. تو ڪئي آ نه ڪئي آ؟ نه مون ڪئي آ پر ڇوڪري جي راز خوشي سان مون کي ڏنو آ ڪو به راڙو کاڙو ڪونهي. ڇوڪري جي راز سان ڪئي اٿئي؟ ها. اڇا گهڻا ڄڻا هئو توهان؟ سائين مان اڪيلو هوس. اڪيلو هئين؟ ها. اڇا پوء معنيٰ ڇوڪري کي زبردستي ڪري پوء وري ڀڄي وئين؟ نه نه زبردستي نه ڪئي آ هن راز خوشي سان ڏنو آ مان پوء وري پاڻ پويان رڙيون ڪيون. اڇا هو پريس ڪانفرنس ڪري ٿي ته مان جيڪو آ سو اهو مون سان زبردستي ڪئي ٿي. نه نه زبردستي مون نه ڪئي آ مان ان ڳالهه تي قرآن به کڻان. اڇا. هي معاملو ان جو والد صاحب ايف I R داخل ڪئي ۽ ميڊيڪل ڪرايو آ هي ايڊمٽ ڪري ٿو ته معنيٰ مان زنا ڪئي آ باقي منهنجا ٻه ٻار اڃا جيڪي آهن ايف I R ۾ نالا ڏنا اٿن اهي بي گناهه آهن ڀائي چئي ٿو مون کي گهرائي مون کي اتي ڪم اتي گهر ۾ معنيٰ ايڊمٽ ڪري ٿو. اڇا معنيٰ اعتراف ڪري ٿو نه. اعتراف ڪري ٿو ته مان زنا ڪئي آ. توهان سين هن کي ڪارروائي ڪري ڪٿان ٻڌو آ؟ ڪارروائي هينئر پڪڙي آيو منجهند ڳوٺ جي ٻاهران. ڳوٺ جي ٻاهران ٻڌي آيو. جي. هن ڪيس ۾ سين ٻيا به جوابدار آهن انهن مان ڪو گرفتاري. ٻه ٻار جوابدار آهن انهن کي به انشاء الله رات تائين اريسٽ ڪري وٺنداسين.